अस्सलामु अलैकुम वरहमतुल्लाहि वबरकातुह। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। अवला यअलमून अन्नल्लाह यअलमु मा युसिर्रून वमा युअलिनून वमिनहुम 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 उम्मियून वमिनहुम उम्मियून ला यअलमूनल किताब इल्ला अमानिय व इनहुम इल्ला यज़ुन्नून। फ़वैलुल लिल्लज़ीन यक्तुबूनल किताब बिअयदीहिम फ़वैलुल लिल्लज़ीन फ़वैलुल लिल्लज़ीन यक्तुबूनल किताब बिअयदीहिम ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا ثم يقولون هذا من عند الله ليشتروا به ثمنا قليلا فويل لهم مما كتبت أيديهم وويل لهم مما يكسبون. وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة وقالوا لن تمسنا النار إلا أياما معدودة قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون قل أتخذتم عند الله عهدا فلن يخلف الله عهده أم تقولون على الله ما لا تعلمون بلى من كسب سيئة وأحاطت
بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار. بلى من كسب سيئة وأحاطت به خطيئته فأولئك أصحاب النار هم فيها خالدون. هم فيها خالدون. السلام عليكم.